عین حال کارهای بنیادی در نیروگاه برقی آبی روغون که تحت توجه بی‌واسطه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان قرار دارد با مران جریان داشته. وصل و نصب تجهیزات مهم گیدروانرژتیکی انشاءات، جریان کارهای آماده سازی موضع اگریگات ها و نقطه های مهم طبق جدول کاری عملی کرده می شود. حالا همکارمان فخرالدین محمد یوسف در محل ساختمان نیروگاه برقی آبی روغون قرار دارد و ما امکان داریم که این لحظه مستقیما پیوست شویم. سلام فخرالدین، کارهای ساختمانی در نیروگاه برقی آبی روغون چگونه جریان دارد؟ سلام قربان و سلام علیکم بینندگان گرامی تلویزیون تاجیکستان. در واقع امروز در انشاءات مهم عصر در نیروگاه برقی آبی روغون کارها با سطح و صفت نو جریان دارد و با حس بلندی ملی تمام تدبیرهای ساختمانی عملی می شود. عین حال در نیروگاه برقی آبی روغون خاصه در تمام قطعه ها شروع از سربند نیروگاه، شروع از تالار ماشین ها، تمام تدبیرهای بنیادی با حس بلندی مسئولیت شناسی عملی می گردد. و این لحظه ما در سربند نیروگاه برقی آبی روغون قرار داریم که در اینجا کارها شبانه روزی عملی کرده می شود و حالا ما امکان داریم با متخصصان این قطعه هم صحبت شویم. خب خود را معرفی میکردید؟ امیرقلوب سعدالله خیرلوش، منیجر اوید با کارهای گیوتکنیکی گروه نماینده فرمایشگر. خب میگفتید که عین حال در نیروگاه برقی آبی روغون کارها در سربند چگونه جریان دارد؟ کارها در سربند با سرعت بلند با صفت ادامه دارند. خب تا به امروز کدام کارها اجرا شدند؟ کارها با صفت بلند ادامه دارند. در سربند یادرو تا سطح 1153 متر خوابانده شدند. خب چگونه که ما مشاهده کردیم در سربند نیروگاه برقی آبی روغون اقتدارهای زیاد فعالیت دارند و مکانیزم ها چقدرند و چقدر اقتدارها در این محل جلب شده است. در یک بس در همین سمینه دوم تا 150 عدد ماشین های بارکش موادها را از ذخیره ها کشانده به قطعه ها خوابانده می شوند. چقدر تکنیک فعالیت دارد؟ 150 عدد ماشین های بارکش، 60-70 عدد مکانیزم ها. چنانه که مشاهده کردیم در محل ساختمان در شفت کوه ها خط های خاص اشاره شدند، گذاشته شدند. و انا همین خط ها چی را میفهموند و به کدام خاطر؟ این خط ها حدود و شکل بیرونی سربند را میفهماند که آهسته تا سطح 1300 متر از سطح بر رسانده می شود. حالا ما در کدام سطح قرار داریم و آینده نقشه ها چگونه است؟ حاضر ما در سطح 1153 متر از سطح بر قرار داریم. سال آینده سال 2027 تا سطح 1185 متر از سطح بر رسانده و استقلالیت انرژتیکی برای مردم تاجیکستان رسانده شده. برای شرح مفصل و نظر دقیق به شما سپاس میکنیم و بینندگان گرامی چنانه که احساس شد در این محل کارهای ساختمانی با حس بلند و با سرعت عملی کرده می شود. هر یک تدبیری که در اینجا اجرا می شود از جانب متخصصان دقیق نظرسنجی شده و ادامه کارها عملی می گردند. چنانه که احساس می شود در محل ساختمان در نیروگاه برقی آبی روغون اصلا جوانان فعالیت دارد و حالا ما امکان داریم با یکی از آنها هم صحبت شویم و نیروی آنها رو اراده آنها را به شما دقیق تر کرده باشیم. خود را معرفی میکردید؟ رحیمزاده رحمانعلی هستم، مهندس شرکت شکوه استقلال. خب چند مدت است که شما در نیروگاه برقی آبی روغون فعالیت دارید و روحیه سازنده و روحیه امروزه جوانان چگونه است؟ طول 9 سال میشد که در نیروگاه برقی آبی روغون کار مینمایم و ما جوانان زمان استقلالیت فخر از آن مینمایم که در چنین انشاءات بزرگ عصر یعنی نیروگاه برقی آبی روغون کار و فعالیت مینماییم. این افتخار ما است، زیرا ما با حس بلند وطن دوستی و افتخار از این دولتداری بر آبادی دیارمون کوشش مینماییم. هر گاهی که جناب عالی به این انشاءات قدم میموند روحیه ما جوانان دهچند بلند شده، نیروی کاری ما باز هم اوج میگیرد. زنده بود تاجیکستان صاحب استقلال، پاینده بود استقلال دولتی جمهوری تاجیکستان. برای فعالیت شما موفقیت خواهیم. بینندگان گرامی چنانکه که احساس می شود هم در جوانان تمامی در این قطعه ها متخصصان محلی یعنی متخصصان صاحب لیاقت وطنی فعالیت میکنند و نیروی سازنده افتخار و فخر کلی تمام
мардуме ки имрӯз инҷа фаъолият мекунанд баръало эҳсос мешавад ва тамоми тадбирҳои сохтмонӣ дар нерӯгои барқи обии Роғун аз рӯи нақша бе тамдиди лоиҳавӣ идома дорад. айни ҳол дар нерӯгои барқи обии Роғун васлу насби таҷҳизоти муҳими гидроэнергетикӣ иншоот, ҷараёни корҳои омодасозии мавзеи агрегатҳои дигар ва дар маҷмӯъ тадбирҳои сохтмонӣ бо суръат амалӣ мегарданд. дар мавзеи асосӣ ва муҳими иншооти бузурги гидроэнергетикӣ, яъне сарбанди нерӯгои барқи обии Роғун ки ҳоло гурӯҳи эҷодии телевизиони Тоҷикистон дар он ҷо қарор дорад, корҳои сементатсиониву дигар тадбирҳои бунёдӣ амалӣ карда мешаванд ва ҳоло мо имкон дорем лаҳзаҳои пурҳашамати ин мавзеъро ба шумо аз ҷониби коргардон пешниҳод намоем. бинандагони гиромӣ, айни ҳол гурӯҳи дигари мо, яъне ҳамкори мо Манучер Маҳкамзода низ дар маҳалли сохтмон қарор доранд ва ҳоло мо сухани навбатиро ба он касб метиҳем, то ки бо мутахассисони дигар, яъне бунёдгузорони дигари нерӯгои барқи обии Роғун дар тамос шуда бошанд. Манучер. ташаккур ҳамкорон, бинандагони гиромӣ, чуноне ки таъкид гардид, айни ҳол мо дар қалби нерӯгоҳи барқи обии Роғун қарор дорем ва дар болои ядрои сарбанд қарор дорем. дар ин ҷо зиёда аз 200 механизм ва техникаҳо корҳои босуръат бурда истодаанд. дар паҳлӯи мо нишастан яке аз корманди нерӯгоҳи барқи обии Роғун ва мо бо онҳо ҳамсӯҳбат мешавем. сараввал худро муаррифӣ мекардед. Марамад. ман ҳусейнзодаи шаҳри Назарбаёд ки 10 сол аст дар нерӯгои обии барқи Роғун ба ҳайти ронанда кор мекунем. корҳо чӣ гунаанд ва вазифаи шумо дар болои ядрои сарбанд аз чӣ иборат аст? корҳо соз айтинҷа вазифамо дар ядрои сарбанд вазифамо ҳаворкунандаи хоки шағал мебошад. мегуфтед ки чанд рӯзи вақти кории шумо чӣ гуна аст ва чанд рӯз пас ба хона бармегардед? вақти кори мо 15 рӯз аст, 15 рӯз пас ба хона бармегардем. оё ёди пайвандон, наздикон мушкил нест дар 15 рӯзи кории шумо? дуруст тай кардем мушкил аст, ободии ватанам мехоҳем. бинандагони гиромӣ, чуноне ки эҳсос мешавад, дар тамоми қитъаҳои сохтмонии нерӯгои барқи обии Роғун корҳои бунёдӣ бо ҳисси баланди масъулиятшуносӣ амалӣ мегардад ва ҳоло аллакай шаб фаро расидааст. ба ин нигоҳ накарда бо дар назардошти чароғонкунии мукаммал ин мавзеъ мисли рӯз намоён аст. умуман низоми мукаммали корӣ бо натиҷаи ҳаррӯза ба қад гирифта мешавад. корҳои бунёдиву васлкунии таҷҳизоти зарурӣ дар нерӯгои барқи обии Роғун ки замина барои рушди босуботи Тоҷикистони соҳиби истиқлол дониста мешавад, аз рӯи нақша ҷараён мегирад. чунин аст имрӯзи Роғун, оянда дар таърих, заҳмату талоши созанда, ҳар як мутахассиси саҳифаҳои рангин чун нишона нигоҳ медорад. дар нуқтаҳои сохтмонии нерӯгои барқи обии Роғун ки ҳар яке марҳилаҳои муҳими ин иншооти гидроэнергетикии мамлакат ба ҳисоб меравад, корҳои бунёдӣ бо сифати баланд иҷро мешавад. айни ҳол дар нерӯгои барқи обии Роғун бештар аз 20 000 нафар ва иқтидору механизмҳои пурқудрат фаъолият доранд. روحیه بلند کاری که با افتخار کلی احساس می‌گردد، نیروی سازنده کارگران و متخصصان نیروی برق آبی روغن را دوچند نموده. تمام تدبیرها با عزم و اراده قوی از روی نقشه پیش بینی شده اجرا می‌شوند. همین طریق برای نوع‌شوی به موفقیت تمام امکانات و اقتدار کاری ثمرانok استفاده می‌گردد. بینندگان گرامی، معلومات مختصر از روند کارهای ساختمانی در نیروی برق آبی روغن در همکاری با متخصصان مرکز مطبوعات نیروی برق آبی روغن منظور شما گردید. همکاران، این لحظه سخن را باز به شما میدیم.
برای ابراز معلوماتی که در واقع با افزون گشتن حس افتخار و امید و اعتماد مردم مساعدت میکند به شما اظهار سپاس مینمویم. بیننده های عزیز، همکارمان فخرالدین محمد یوسف بودند که این لحظه از نیروگاه برقی آبی روغون با ما مستقیما پیوست بودند.